سلام إريترين عركي لو ما أنت دما حدش زينا إنا حزنا بتسيدا زلنا زينا يلوم زينا أوروب نقالينا مستي عيدنا أبكم وفوكاسيتو قبر تخونكم قرب complicated كهون خدي جن كان أقول لكم في التنينا مالتي ويو AI كاب حدا زفتنا اللوز نبرة معكل عمليتو وتيو هاديمو كوبليلو كنبلو نخل بتقرنيا كابز تمدبلو بوتا زيادة رح كتكيدو مالتي تاي مالتي زي إلكترين بقلل زبالة عقباب كردو أويلة عبز سيرش قبر نيرا كم يعقاطيو مسيلوكم حدنا AI كامباني نتنا AI نتسرحو AI مالتيو ملس خميتسسي يفتنو نيرو كم يجيركم حسابو مسيلوكم حدا تمهاراي نفتنا حمزة قرب يجيركم حسابو نخرب دعنا مالتي anyway نززم تأزلخو جرمن انتايز بالمجلس وصيام اللو فريحهم على مخنياتو زسي نحنت ختماون ملو باور نايلتشون كتفق خلي تصبح نغوزبل سقات حديروم مالتي حجيت مينستر يخوم إلو تزاريبو انتا يجيرو نمنت أرز عاكل نابنت السخا ممهر كون كان حدا تبهاراي أبماتس زلع على نتبخة متصالحة ألكا إلكايو كوم مسبلكا يوم نورمالتهم كالو تمهارون تايمز قبرو زيادة يتصنعو زيادة يحالكو زيادة قلمنا وي حدا خمزي زي مصوز قبر تمهاراي قنتا يقبر نامناي ممهر اوفيس آتيو اتي ناي ملسي ورقة سريقو نتناي ملسي ورقة كوبي جيرو 100 يمتصناتمي ميتي يملس مالتي ازي AI كومي جيرو ازي AI فتنا مسفتنوو كفتن مسبلة حجي نصوم نتاعم زوزوا نزافتنا ملسا يميلومو وسو نتا غيرو اب زتخفت ناي انترنت حواف رخيبو اتيو كابكال ناي AI كامباني نتمرسري قمصيو اذا مالت انتاي صباح نغو ازي روغ كم زخوم للي ايجنت غيركم حسابو صباح نغو انت خوم ليلو تخديعك وا معت عنوت كم تسخل مالتي كيدو حدا ناي حدا هاجر ناي الكتريك ماكل كعنو كاخل كالا ابنت نبل نحد روبوت ناي ورهاوس وي كاز روبوت ديليفر زغبر اذا باكيج قلطيفا كم تبصح غبر الكيا ويو روبوت قلطيفا كم تبصح مسبلكايو نتي ليميت اغنور يغبرو نابنت ب50 خيد زغبو ب100 خيد قداماي نتوم اب قرمي تصلحو سراحنياتات كونو كله سبات اندادفا يخيد داغوننصه اتي منالبات زعاتو غزا مسبصح دما نت معصو اكندي دخوحكو دصبه يصبرو وي سيرو يعتو ازي مالتي ازي AI كاخوم يغيرو مالتي سالساي ابنت دما نزي AI اب سايبر سيكوريتي خطفتنو الكا انتاي الكايو باسورد رخيبكا باسورد دله نزا كمبيوتر سيكير كنغبرايل كا ويو AI انتاي غبر انترنت سيرش غبر بدحريو ابناي كالو اوت كامباني تات كيدو هاك يغبر لوج ان يغبر مالتيو شعو كونفيدنشال زخونه انفورميشن كوبي يغبر كمزغيرو يبلو مالتيو امو داتا اتو جول چبيت ودو ግን በትንስ خاز ازسكي አይኮነ حجي انتايوم زي مسيلكم زي قدم حجي ريخم متخونكم ناي ويلي سميث فيلم مالاتكم اي روبوت تبل اسا تخاتلوا وايو وهلا كوز لك نافت درجات انت زي بصحه ግን بمولو تي اي روبوت زلو خناتات كغاطم تخولو له فور ذا فيتشر اتوم اب اي روبوت زلو زانታት ፈልطو ይኹም ቶም روبوت زيوم هيمان نغزا رؤسوم يطفولو ገለመለት አይሎም ይሎም حاسيبهم بغزا رؤسوم يوم نهيمان يتخكلاخلو ليلوم حاسيبهم ግን እሶም روبوت ስለዝኾኑ በትንሶም ዝሩዶኦም እዮም ክከላخل ደልዮም ንኣብነት ወተሃደር ምስ ገበርክያ አክንዲ ትእዛዝ ዝኽተል ኖ እዞም ህዝብ እዚኦም አይሰምዑን የሚሉ ይخسرካ ብረት ታይ ትገብር ካለ እዝናይ AI ነገር ክርዳአኩም ተደሊኹም ተርሚኔተር ትብል ፊልም ራይዋ እቲ ዝሕዝን ኤሪትሪን ዓርኬ ዛ ተርሚኔተር ክንሪያ ከለና ናይ አርኖልድ ቀደም ቆልዑ ስለዝነበርና ኣነ ብፍላይ ማለት ናይ ካልኦት አይፈልኒ ክሪያን ከለኹስ ከም አክሽን ፊልም የሪያ በቃ ሓደ ሮቦት መጽ ይጓሰጥ ሽጉጥ ይትኩስ ገለመለ ይገብር አይመውትን ይገለ ወዮታ ተርሚኔተር ካለ ዝኾነ ውስጥ አዘይ ዘለዋ ካለ ምዝውን بقداماي زنغركم نيرا نعاو ندغي مخذكركم ذا ماتريكس
ذا ماتريكس ونكن ريان كلنا قدم قلعو خلنا انتي مسيلنا بقى ساكني اكشن فيلم يا واو هاريمو نيو طوع بيلو قالت بل ويون ساخا وسط ازيني روا حجي بزعبا زلنا عالمن مصا سقات عالمن كتردو انت دليكم اذن كلتا فيلم ريكومند يقبركم حدا زاناي ويل سميث ساصبقتيا كالاي ترمينيتر سالساي دما ذا ذا ماتريكس اندحريخوما اتي فيتشر وورلد انتا يدكا ولا بعل نوفل حراري حجي ابو يمزكاتو زلو AI ካብ ቁጽጽር ወጻይ ክኸውን እዩ ንደቂ ሰባት ድማ ክገዝኦም እዩ ክእዝዘና ይኹ ቆጻጽረና ይዝብል ፍርሕታት ይዘለዎ ማለት እዩ ንብዙሕ ነገር ድማ ከስእነና እዩ ስለዚ ሓያል ዝኾነ ንዕኡ ዝኸውን ሴኩሪቲ ንዕኡ ዝኸውን መቆጻጽር እንተዘይጌርና ጽባሕ ንጎ ኣብ ሓደጋ ክነኣቱ ኢና እዮም ዝብሉ ሕጅዋላ ተሪኢኹም በዓል ኖቨል ሃራሪ ክዛረቡ ከሎ ኖቨል ሃራሪ one of the most ኣብዛ ዓለም ካብ ዘለዉ ንፉዓት ጸሓፍቲ ሓደ እዩ ከም በዓል ሳፒየንስ ኒክሰስ ገለ ዝብላ መጽሓፍቲ ዝጽሓፈ ማለት እዩ እተን መጽሓፍቲ ባይ ዘ ወይ ከተንብብዎን ኣለኩም እዘን ሆሞዲዮስ ሳፒየንስ ኤንድ ዛ ሞዳታ ጸሓፋ ኒክሰስ ዝብላ ከተንብብዎን ክትክእሉ ኣለኩም ምክንያቱ እቲ ዓለም ናበይ ገጹ እዩ ብድሆታት ናይ ዓለም እንታይ እዩ ስለትነግር ማለት እዩ ብፍላይ ኣብ ናይ ኤርትራ ኣብ መጻኢ ፖለቲካ ክትሳተፉ ትደልዩ ሰባት ነዚ ኩነታት ናይ ዓለም ክትርድእዎ ክትክእሉ ኣለኩም ምክንያቱ ነዚ ዘሎ ናይ AI ቴክኖሎጂ ናይ ገለመለ ተዘይተረዲእካዮ ናይ ሶፍትዌር ዶ ዋይታይዶ ሜዶስ ናይ ባዮቴክኖሎጂ ዶ ዋትኤቨር ኒውሮ ቴክኖሎጂ ዶ ገለ ዝብሎ እዚታት ብኸፊል ናውሌጅ ክልወካ ኣሎ ሕጂ እንታይ ኢና ንብል ዘለና ኖርማል እንታይ እዩስ ክትርድኦ ኣለካ እንታይ ክገብር ዝኽእል ናበይ እንታይ ክኽስረካ ክእል ገለ ክትርድኦ ክትክእል ኣለካ ማለት እዩ ሽዑ ቤዚክ ዝኾነ ርድኢት ኣለካ ጽባሕ ንጎ ወላሓንቲ ኣብ ፖለቲካ ክትሳተፍ ከለኻ ነቲ ዘመን ትምጥኖ ማለት እዩ ዘመንና ግን ከምኡ ዘሎ ቀደም ሰብ ኮብሊሉ ሰብ ወፂኡ ሰብ ሃዲሙ ንሕና ከም ምንታይ ኣለና ኤሪትሪን ኮብሊሉ እንዲወዱ ክስቶ ንዓምፃዮ ክስቶ ኮብሊላ ናብ ኣሃዱ ኣይተመልሰትን ዓለም ከም ምንታይ በፂሓላ AI ኮብሊሉ AI ሃዲሙ AI ኣምሊጡ ኣመለጦ AI ወፂኡ ሓዞ ኮይኑ ሕጂ ድሕሪ ቁሩብ ዓመታት እቲ AI ዳ ከዲዑ እንዲዩ ከዲዑስ ብውልቁ ስርሒታት የካይዳ ኣሎ ክብሉ ክንባሃል ንኽእል ኢና ከምዚ ምሻለኩም ሮግ ኤጀንት ዝብሎ ሓደ ኣባልካ ዝነበረ ኣብ ዝኾነ ቦታ ጽፍሒ ምክልኻል ገለ ንኣብነት ፍሉይ ሓይልታት ነብርሞ በይኒ ይኸይድ ሃንደበት በቃ ካብ ቁጽር ወጻኢ ይኸውን ንኣብነት ኣባል CIA ኮይኑ በቃ ሃንደበት ካት ይገብሮም ኩሉ ነገሩ ርክቡ ምስኦም ሽዑ ሮግ ኤጀንት ገለ ይዝብሃል ሕጂ ዝናይ መንሽሙኻ እዚ ናይ AI ካጋጢምዎም ዘሎ ኮብሊሉ እዩ ተባሂሉ ዞቢዞ ትሕቲ ቁጽር ኣትዩ ሕጂ ናብ መስመሩ ናብ ኣሃዱ ተመሊሱ ግን ንቁሩብ ግዜ ኮብሊሉ ንሓደ ካምፓኒ ሃክ ገይሩ ጉዳይ ላጭ ቀይሩ ስለዚህ ብኻላ ዛርባ ኣብ ጀርመን ሕጂ ታይም እንታይ ይድብል ዘሎ ኦኬ ከምዚ እንተ ኮይኑ ጽባሕ ንጎ ንሓንቲ ከተማ ነትናታ ናይ ኤሌክትሪክ ሰንተር ፓወር ሃክ ገይሩ ዓዲ ከጸልም ትኽእል ማለት እዩ ዓለምና ካብ መዓልትና መዓልቲ ጋይስ እንዳተራቀቀት እያ ትኸይደላ ኤሌክትሪክ ከ ዳረቀቅና ንኸይድ ኣለና ብምንታይ ብጠባይ ኣክን እንዳተራቀቅና ንኸይድ ብሓንጎል ብጠባይ እንዳረቀቅና ንኸይድ ኣለና ዓለም ከ AI ኮብሊሉ AI ሓዞ AI የጥቃዓሎ በፂሓ ነና ክስቶ ኮብሊላ ናብ ኣሃዱ ኣይተመልሰትን እሰራ በበይኑ ክኸውን ከሎ ክስታይ ካብ ሞራእዩ ይኸፍእ በዚ ኮይኑ በቲ ንመጻእ ግን ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ኩላትና ብዝወሓደ ነንእሽተይ ኣፍልጦ ክልወና ኣለዎ ነንእሽተይ መንቋሕቋሕታ ክልወና ኣለዎ ብዛዕባ እዚ ጉዳይ እዚ እንታይ ማለት AI እንታይ ክገብር ይኽእል ንመጻኢ እዘን ሰለስተ ፊልም ከዓ ንመጻእ ክትርድእዎ ተደሊኹም ክትርእይዎን ክትክእሉ ኣለኩም ካልእተን ሰለስተ መጽሓፍቲ ዘን ጽቡቕ ክሕግዘኩም እዩ ማለት እዩ እዚ ዝኸብለለ AI ግን ኣብ ትሕቲ ቁጽር ውዒል እዩ ኩላትኩም ኣይትሰንብዱ ማዕፆኹም ኣይትዕፀው ወዮ ዝኸብለለ AI ኣብ ትሕቲ ቁጽር ኣትዩ ተመሊሱ እዩ በዓሉ ኢዱ ሂቡ ኣይከድዕን ስሩዕ ክሰርሕ ጥራሕ ንቁሩብ ግዜ ኸብሊሉ ነይሩ ከምዚ ዝኣዘዝካያ ገዲፉስ ብናቱ ኣገባብ ገይሩ ስርሒቱ ከም ዝፈፀመ ገይርኩም ሕሰቡ ንቐጻሊ ግን ይምለስ ዲምለስን ኣላሁ ኣዕለም